سيادات کلا نہیں اونجنا پودر بدری جنال بانج نال نانے دے صحابی نال تد باب علی دے صحابی نال کھتی وین دے بی بی آدیا جیڑی گل میں پوچھ دیا میں گڑ دے چھڑے مرد کھتی وین دے بیبی آدھے میں گڑھ دیا کیا پردہ دیار نال کتی ویدے جی بابا نو کرن چاچا مرڑا سیادہ لے بیڑ تیریا پر جیا نال کتی ویدے تیری بچڑے دے درجات بلاندہ ہوئے نینا نیزے کے جیو بے اور جھولی ودا جڑی اوکھی دعائیں مانگی نے رون دی امکھی نال تسا گوئی دے سو جے جلدی قبول تھی دی اوہی خالی نہیں ولین دے آتے مدینے آلے خالی نہیں ولین دے رون دی امکھی نال دعا منگو میڈا مولا آج ناظر کو مکمل زیاد دے سردار سکندر خان کو زیاد دے میں قیصر شاہ ندیم شاہ کور جتنے بیمار انو پھر کھنے بی بی آجے جیڑی کال میں کچھ دیا میں گڑھ دیا کیا ماں مالچ میں دیچھا کوئی نہیں سیادہ دے بیر ہر بندہ دیار ماں مالچ میں ہونا ایتے بیر دیچھا میں دیا کھیچے بسم اللہ نو کر رہا سنو دے بیٹھے ہو مگر دین واسطے وطن پیا چھڑیندا دین شریعت اجازت نہیں دیندی توڑے مائی ماما سن دا بیٹھا رشتہ ہی بندہ ہے توڑے مائی تیرا بھرا یہ دین دی گل ہے نا یہ حسین ہے دین دا محافظ امریہ ماما بیٹھا تسیں توجہ کرے توڑے سے دل آبزی سیادہ دے بہر جتنے تہیں تے کچھ چاچے جایا اجازت نہ دے قدم نہیں توڑ سکتا سوڑا بیٹھا امام بھی آدھے توڑے میں اماما ہی قدم بیٹھے ہونا ہی قدم نہ توڑ سکتا اور جھولی ودا اور بہین دا جواب دکھا وین بھائی غلام باز مولا ودا دا کر بڑا بھی بی بی آدھے درائے گھنٹے نائے واللہ لفظ کو توجہ نہ سن رہا بی بی آجے دعا مگدہ راوے میں کچھ چاچے جایا اجازت جلدی دے وے نو کرا تری سین ٹور پائی بلکہ جملے چھوڑا مقصد دے ہم وارث دے کمرے چاہیے سارے جان دے علامہ صاحب جناب عبداللہ سخت بیمار بستارے بیماری دے سوپا پیو اکھی نوڈی پہ مٹھی گھٹی پی ہے سونی ہائی کی تی بھی تیری سائن مناسب نہیں سمجھائے کو بے رام کر رہا پھر آلے پاس ہوا کے وارش دے مٹی دے بائے کے جا جا تیری سائن ہولے ہولے لی کے بیٹھی مرے دی ہولے ہولے آدھی میں ڈال لے جاگتا نہیں بولی آج میں ڈالا میں نے ماں چکیاں پی پی پلے دی رہیے آج میں ڈالا کوئی ثواب بناوے انہیں پیرا دے ورما گئے ہوں کتنی مقبول مجلس ہے سانی اکھیں واس پہی ہیں ایک کروڑوں تو زیادہ ہیں نا جیتا دولت مکمن دیئے یا سب کچھ مکمن دیئے تو ہے یہ ہنج شروع تھی دیئے
تیری سین دی دعا قبول تھئی نوئے دھیاں ہیں لٹھانے ماں مٹی دے بائے کے قسمت گروں دی بیٹھی چاچا جھولی ودا آخری وائن تیری سین مٹی دے بائے کے روں دی بیٹھی دھیاں پیو دی ڈاڑی جم گیا دین بابا رب دا وڈا میرے زندگی ابھی زبار سے رب دا وڈا میرے کاٹ زادی مائی نہیں اللہ جانے کتنی دیر ہو گئی ہے ساری ماں مٹی دے بائیں کہ کیوں رون دیئے سیادہ دے تسبیح پاک ملائکہ دی کیوں خاکی اتے آنکھو جا بائیں گئی ہے عباس دے وڈے مان ہے نہ ہاشمی اگو کیوں وال وال اپنی جی بابا ول پڑا نو کرا ول پڑا سارا دا حکم ہے سیادہ دے تسبیح پاک او ملائکہ دی کیوں خاکی اتے جی بابا ول پڑا بانی مجلس دیاں دے پردے ہون اس تو وڈا مصائب کوئی نہیں چاچا جناب عبداللہ نے کے فرمائے نہ تسبیح پاک او ملائکہ دی کیوں خاکی اتے آنکھو جا بہ گئی ہے حیران میں تو عباس دے جینے کیوں نیر وہیں دی محمد اے آن نزایا ایوہ نو باوی وین تیری محبت واسطے اگلا وائن کرا بولو چاہتا تیری سوائن کو موقع ملے وارے سنال بولن دا مال چادر لاکے میں گالج باتی کھڑیے جھولی بدا تیری میں ہاتھ بان کے آتی کھڑیے میں کڑے بھی اجازت آنکھو جا آنکھو جا آنکھو تو میں پڑھتا آنکھو جا آنکھو جا تھوڑی زندگی ہوئے سونا بولے ہو سیادہ دے چاچے جائی میں بیمارا میریاں دھیاں چھوٹیاں میرا علاج کون کرے سی وقت میں کو خوراک کون دے سی چاچا تیری سین سمجھے میں گوارے دی اجازت نہیں دے دن دین شاہ وقت تیری سین وین کی تے بی بی آ دیے تے کو چھوڑ بیمار او نہ میں وے بی میری اصلو ناہی بیت او میں دھی خاتو جی بابا او قیامت دیوہ میں کو سب مالوں شریعت بی بی آدھے ساکو وسدانے اے لفظی روڑ دے دادا ساکو وسدانے کہ جا جے جایا تھی امت گئی بدنیت او میں سنگت پھرا دی او چھوڑ نہ سکدی میں گما دیا وصیت آخری وائن اپنی اماں بھن دے سیدہ سیادہ دے چاچے جائیں
جے ضرور وجنے وان بھرا گل پوچھ سن دے بیٹھے تھک پے ہو وان بھرا گل پوچھا ون ونن دا کتنا خرچ سیادہ دے مامل میں نے ہوئے بہاری میں نے ہوئے خیمہ کنا دلا ونا لینا گھر میں نے ہوئے بی بی آدھے جا جا جایا ایک اللہ اُنہ کو اتھین دیا ہے جنا دے پے کے غریب ہوئے او میدا حسین دیا سردار نال پیا وائن دائیں ماتب کرنا لکھ واریا تھا میدا ابا دیا سردار نال پیا وائن دائیں بی بی آدھے جا جا جایا پہلے میرے سوال دا جواب دے سیدہ دا کیڑا سوال کار سوال دے میں جواب دے سا بی بی آدھے چاچے جایا انہیں اجازت نہ میں پیا دے دا ہن فرمے دے ونج پھر آپ کول پوچھا ون ونجن دا کتنا خرچ سیدہ دے چاچے جائی میں بھیڑ دے پھر آدھی محبت امتیان پیا کھنا آئیم اجازت نے اور کوئی میڈا احسان نہیں سیادہ دا تاریخ اے بزرگاں دی محنت ہے اجازت میڈا کوئی احسان نہیں میں جڑا وعدہ کیتا وعدہ پورا بھی اتھیند بی بی آدھے جا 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 یا گیڑا وعدہ جناب عبداللہ نے جا جا خواس بھئیے جناب عبداللہ برمین دے جا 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 جنا تینا میں ناک دوڑ گیا تینا بابا لی میڈا ہاتھ ناب کے گلی جا دے گھر گیا میں نے گالی جب آپ لا گیا گیل عبداللہ بجنا حق مار کوئی شرط نہیں او زبانی وعدہ کر جدا حسین راک ونے سائن اب کوئی جارت نیوے بسم اللہ بسم اللہ نو کر تینا بابا علی راج راج رنیا میری ڈاری چم گیا گل عبداللہ بجنیا او زبانی وعدہ کر جدا حسین راک ونجے میری زینب کوئی جالت دے وے سیادہ دے چاچے جائی عرب دا ونا میرا یہ آخری میں توجہ کر انہوں کو سمجھ نہیں ہے کیا کہ جناب عبداللہ آنکھو چاہ تو سب سمجھ گیا ہو سیادہ دے عرب دا ونا میرا لمبے سفر میں دے بھیڑ بھرا عرب دی کوئی ایسی ریاست نہیں جتوں دا میں زمیندار نہ ہوں میں نہ ہوں دا میرے نوکر منشی رانگن تحریر لکھ دینا کوئی شاید کمی ہوئے نوکرہ کو بھیجے جنی جائے ضرورہ دوے منگوا کھنے بی بی آجے چاچے جائے کیڑی کیڑی جاتا زمیندارے سیادہ دے اردن ونجے میں دیا زمین مصر ونجے میں دیا زمین ترکی ونجے ایران عراق ونجے قسمت شام کھین ونجے اور شام